الله يبارك فيك بالصحة وبالعمر المديد. من اللي أعطاه الله حكمة ربنا عز وجل؟ من رمز وحدتنا ونهضتنا وفارسنا البطل؟ من صادق الميعاد كل ما قال بأفعل؟ من بالثقة عزز علاقتنا مع كل الدول وحل خلافات الحدود اللي بطت من غير حل؟ والجو ديمقراطي نقي والنور فوق النور هل، والسجن ما حد فيه سياسي أو مثقف معتقل، والحاقدين هم فاشلين ونهاية الحقد الفشل، واليد واحدة على الفساد وعلى خبيثين العمل. صالح نحبه كلنا، صالح نحبه كلنا ولا نبدل به بدل، عليه بعد الله علقنا منانا ولا مل. من أول المشوار قاد القافلة ولم يزل يمشي بها نحو الهدف، عذابها كم من جبل، وكيف يتركها وهي بالذات في هذا المحل. القافلة لو هو تركها بيقع فيها خلل، يمكن تضيع دربها وللمحطة ما تصل، أو تدخل الفتنة ويصبح كل جمل يسبق جمل، الجهد كله بيضيع لو كان هذا قد حصل. شعب اليمن ضحى، شعب اليمن ضحى ومن حاله ومن ماله بذل، وبعد قطب القلب مركبنا إلى المينا وصل. قد كان بيغرق وباتتناثر ألواحه وصل، والعاصفة قد سبرت تنقص شراعه والدقل، لولا عناية ربنا ألهم رجاجيل القبل جابوه لا بر الأمان رغم المكايد والحيل. وتألق الربان كل الناس به تضرب مثل، وبعد ما تألق وحقق فوق ما هو محتمل، برضاه وخيره قال باسيب الجمل بما حمل. يا من بحكمتكم كبر اسم اليمن بين الدول، لا تجعلون اخبارها اهداف لاخباث العمل. نرجوك قبل الاعتذار كل مسألة لازم تحل، وتحسن الحسن الحصين من المصايب والعلل، تحسن الحسن الحصين من المصايب والعلل والواسطة والعربدة وكل مظهر مبتذل، وللشباب الواعدين أن يضمنوا فرصة عمل. يا من فتحت الباب لي من عهد جدي انقفل، بصمات خيرك يا بشير الخير وصلت كل محل. كملت أساسات العمارة والبناء ما اكتمل، كملت أساسات العمارة والبناء، البناء ما اكتمل، البناء ما اكتمل، البناء ما اكتمل. تبغى بناء متقون ومنظم ولا هو مرتجل، وكيف بنبني العمارة لو معلمنا اعتزل؟ أسألك بالله العظيم والكل قبلي قد سأل، لك في الرئاسة عاد فترة واحدة، لك في الرئاسة عاد فترة، شل وقتك على الأقل. ما حد لها غير أهلها، ما حد لها غير أهلها، ما حد لها غير، ما حد لها، ما حد لها، ما حد لها غير أهلها. والقول ما قل ودل، الله يعينك على العمل وعلى خبيثين العمل. الله يحفظ للسعيدة ابنها الرمز البطل، والختم صلوا على النبي والنور فوق النور هل. والسلام عليكم ورحمة الله.